راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتاورن غازت إنياتا زبدالو نتس راديو أب زلخمو سلامتنا يبصحكم بمنقدي ساتلايت إنترنتن حتصير معبلن التكتاتلنا كبرى سمعتي لومي ربع عسران كلتن طريق كلتشحن عسرانيو ناي ساعت زي فنونا يفلم الله مكهتالكم بخبري نعدم أرستا الزينا إرترا حيالو سرحتنياتات معرفو نفرتي تأثيرهم إرترا كاب روسيا كلتو تهدران هليكوبترات شميتا إثيوبيا بعلت امكت بسنك مفراس عنودن قجتاتن أبي والسبات قدات بزيحو راديو إرنا ناب زرزر زينا مسن نسجر أبلات ستا منقسي إرترا حيالو سرحتنياتات معرفو نفرتي كم زأسرو منشتات إرنا الرقاقيزهم اتهم زتأسرو لعلي عسرا زخونو سرحتنياتات معرفو نفرتي أسمرا مزي حقاو نقدن كونتراباندن بزتحازي كم زتأسرو سنسنتاتاتو كوانتلو مغنيات مأسر يوم كالرقاقيز أيكالن مأسرت زوم سرحتنياتات سعبي كاب دبي بكيلوتات زمزن نبرت النامصة أبناء شو نقدر توافرن تن حدك نستيو نتفتاتن دو كبلا دحري زتم حلالفات إزازيو كاب $3,000 زي بزحن بكيلوتات راي زمزن ناقحو كاب دبي بنفرت النامصة نابرن كمرحات تنحا قوصري دك نستيو إنها زايدة كمت تنحو انتقوني أبز وانزي دويل الله أزي كم زيلم كلو منقسي أثراب دوبات مس إثيوبيا جمير زنبره نقدي دو دحن مبالو أبزي حقاو نقدي توافرهم نزبلهم حيالو سباتن أما أي تأدوغن كم زأسره أتوم منشتات الرقاقيتهم إرترا كاب روسيا كلتو تهدراوين هليكوبترات كم شمتت مع كان زينا سبوتنيك حبيرو أتن أنسات زعينتن كلت هليكوبترات أموداتا ورحناي زعمت ناب إرترا كبتسحا مخانن أتي ناي روسيا منشي تغيسو أتن هليكوبترات فوكوستي وتهدراو نبرتن كسابت شعات سباتن كقعزاز خلين زحلف عمت أورحت كمتي أب سوتشي أبستخايدو على روسيان هجرات أفريكان إيرترا تركبن حيالو هجرات نايل علي $4 بليون هليكوبترات نفرت وجن كلا أصوار نمشمات سمع كم زختمة أب جزيو تجلسيو أب إثيوبيا غوندر أب زكاز نبرة بعلت أمكات نجاشو كتسلل زقومة دنقانات أعنودو بمفراسو بوحدود شعات سبات كم زموتون كل 157 دما بخبيدن فوكسن كم زقصلون مع كنا زينا من قستي الرقاقيسن بخال وجن دما أب هررن حيالو كبابيتات كل الأرمون أب تعلت بستوجهاره مس بيهرن هيمانوتن استتحازق جتات أستات 10 سبات قصيلهم تمكت أب إثيوبيا نمبعل مدلوات أب زقبر اللوز نبر أوان بفلاي أب حيالو كبابيتات كل الأرمو تتسنبل ببانديراتات إثيوبيا زن صبارقة خيكون كاب حيالو وجنات تخلل متنقطاتات كقرب تسنيحيو بنصار زدما أب غوندر تبعل ببانديراتات إثيوبيا زن صبارقة راي زيكونه نإرترا زحوسه كارتا إثيوبياون فقدو كروعلو اتن إرترا تسنبره مرئيت كارتا إثيوبيا أب قدمتي نمنقس إرترا وكيلو أب غوندر أب استخايدة تسنبل زتساتفه منيستر تمرت نبرن أمباسادر إرترا بإثيوبيان أتو سمر رؤسهم بمخانو نحيالو إرتراوان أغطيعو قدامي منيستر إثيوبيا دحت مس بريزيدنت إسياس زقبر وركب نإرترا زحوسه كارتا إثيوبيا أب وقعون زي وقعون أقاطاميتات مرأي زوتر كوين الله زي خبركم سمعتنا زينا بزي فتسمنا لنا مسترفات حسطاتنا مكتالكم كتكتسلو حدمينايو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتاورن غازت إنياتا زبدالو نتس راديو داغماي سلامتنا تقبلوا زخبركم سمعتنا قاتيلو زغرب مدبنا بسناي زرأتو لزدالو مدب عالم كما يرلك خون سنة مكتال هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية غازيت أتاتن دقفاتن بريزيدنتاو مرج أمريكا مكراخري نتبتاتو أتصبقو خبز بزحن مبأس خبز خونن نويح جيريو أب أمريكا معكنا زينا برئسن زغدا حرام اسمرزر لون سبعلو كفرد حقتات سقربا كم زقنا تهاني سنين تبكيسن كابن مسرارت أنات حيزن انتقونا أب كالي نتبتاتن كياتنا نأب بوليتيكا زو ودادرو بفلاي كأنا بريزيدنت نتقصو أب زقيد مدايات تأقعن متكلن وسيدن نزم رتسو نزيت مرتسو قبلا تسانيحنين اتزحزن كأ لومينا زقودايزي ملكعون نقيرا يقادقو مهلاونيو
ኣብዚ ዝሓለፈ ሒደት መዓልታት ንኣብነት ሓንቲ ካብ ዓበይቲ ጋዜጣታት ኣሜሪካ ዝኾነት ኒውዮርክ ታይምስ ንሓደ ኣባል ዲሞክራት ዝኾነ ፕሬዚደንታዊ ተወዳዳሪ ደገፋ ሂባላ። እዚ ንሳ ደገፋ ሂባቶ ዘላ ተወዳዳሪ ኣብ ወርሒ ሕዳር ናይ መወዳእታ መድረኽ ፕሬዚደንታዊ ውድድር ኣሜሪካ ምስ ህሉ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ክከራፈስዮ። ኒውዮርክ ታይምስ ነዊሕ ዕድመ ዘለዋ ኣብ ደገፍ ፕሬዚደንታዊ ምርጫ ከዓ ንኸባቢ 150 ዓመታት ክትዋሳእ ዝጸንሐት ጋዜጣ እያ። ኣብዚ ዓመት እዚ ግን ሜላን ኣገባብን ኣደጋግፍኣ ኣብ ቅድሚ ህዝቢ ዝኸውን ክፉት ክትገብሮ ወሲናላ። ላዕለዎት ኣባላት ሓተታ ኒውዮርክ ታይምስ እሞ ደገፍና ንመን ሃቦኢሎም ክካትዑን ክመያየጡን ከለዉ ንሕና ተኸታተልቲ ክንሰምዖም ዘኽእል ባይታ ፈጢሮም ከም ዘለዉ እዩ ዝንገር ዘሎ። ኣብ ሓንቲ ጋዜጣ ዝጽሓፍ ዝተፈላለየ ትሕዝቶታት ኣብ ኩሉ ዓውድታት ዝዝርጋሕ ዜና፣ ሓበሬታ፣ ወግዓውን ዘይወግዓውን ጸግዕታት ዘለዎ ኣብ ስነ ፍልጠት፣ ስነ ጥበብ፣ ሙዚቃ፣ ስፖርትን ካልእ እውን ሸፈነ ዝህብዮ። እቲ ሓተታ ዝብል ዝተፈለየ ክፋል ግን ኣውራ መርገጺ ጋዜጣ ዘርኢ ሰባት ከዓ ከም ኣውራን ረዚንን መልእኽትን ሓሳብን ክርእይዎ ጽውዕዮ። ሕፅር ብዝበለ ኣፍቲ ጋዜጣ ማለት እዩ ሓተታ። ስለዚ ከዓ ሓንቲ ናይ ብሕቲ ጋዜጣ ጸግዒ ሒዛን ከላ ወይ ከዓ ንእከሊት ምረፁ እንተይላ ወይ እውን ከምዚ ዓይነቱ ኣገባብ ንልዕሊ ሓደ ዘመን ክትገብሮ እንተጸኒሓ ኣበይ ደኣሎቲ ዘይሻራዊ ምዃን ኣበይ ደኣሎቲ ነፃ መስመር ኣሎ ንምባል ዘየብል ኣይኮነን። ዝኾነ ኮይኑ ሎሚ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ንስለ ጉሉጽነት ኢለ መስራሕ ኣደጋግፋይ ንተወዳደርቲ ፕሬዚደንትነት ኣሜሪካ ክፉትን ህዝባውን ክገብሮ ኢላ ከምኡ ምግባራን ምድጋፋን እናታን ናይ ካልኦትን ሓዊስካ ከዓ ንመስራሕ ምርጫ ኣሜሪካ ብኸመይ ዝጸልዎ ዝብል ሕቶ ምሕታት ኣገዳሲ እዩ። ኣብ ኣሜሪካ ሓርነት ጋዜጣታት ጥራይ ዘይኮነ ብቐንዱ ሓርነት ሰባት ኣሎ ወይ እውን ብውሕዱ ከምኡ ተባሂሉ ይሕሰብ እሞ ኸድኣ ንሓራ ዝኾኑ ሰባት ባሕራ ኣእምሮኦም ዝጠቕሞምን ዘይጠቕሞምን ፈላለዮም ክርእዩ ንምንታይ ሓራ ዘይግደፉ ዝብል ትዕዝብትሎ። ምኽንያቱ ጋዜጣታት ደገፋተን ብወግዕ ኸርእያ ኸለዋ ነቲ ሓርነት ውልቀ ሰብ ዝብል ኣምሬን ዝጐድኣ። ኣብ 2012 ዝበስሓ ዓበይቲ ጋዜጣታት ኣሜሪካ ስለዚ ሓሳብ እዚ ደገፋተን ወይ ከዓ ንጹር መርገጺሳተን ካብ ምንጋር ተቖጢበን ነይረን። ከም ሓደ ጽቡቕ መትከልካ እዩ ተወሲዱ ሽዑ። ሓደ ካልእ ጽቡቕ ኣብነት ኣብ 2016 ኣብ ሞንጎ ሂላርን ትራምፕን ኣብ ዝተኻይደ ጥምጥም ንሳ ብማይት ዝቝጸር ደገፍ ማዕከናት ረኺባ ኽነሳ ናይ 6 ማዕከናት ደገፍ ጥራይ ዝረኸበ ትራምፕ ዓጠማ ኣቢሉ ስዒርዋ። በዚ ከዓ ጋዜጣታት ጸግዐን ከነጽራ ኸለዋ ኣፈን ጥራየን ዝጽየቓ እምበር ዝፈጥርኦ ሓድሽ ነገር የለን። ብፍላይ ከዓ ከም ኣብ በዓል ኣሜሪካ ዝኣመሰላ ዜጋታት ብርእሶም ኣብ ዝሓስቡለን ሃገራት ደቂ ኣንስትዮ ሎሚ ደቂ ኣንስትዮ ኣበይ ኣለና ኣበይ ክንህሉ ይግባአና እናበላ ኣበርቲዐን ዝሓታሉ ግዜና ዘለና። ደቂ ኣንስትዮ ኣበይ ኣለና ክብላ ኸለዋ ደቂ ተባዕትዮ እውን ምስኣተን ኮይኖም ኣበይ ኣለዋ ወይ እውን ኣበይ ክህልዋ ይግብአን ነይሩ ኢሎም ክሓቱን ክሓስቡን ከም ዘለዎም ኣብ ግምት እናእተኻዮ። ምኽንያቱ ሎሚ ሓይልን ስልጣንን ብዓብላሊ ደረጅኡ ገና ኣብ ወዲ ተባዕታይ ስለ ዘሎ ኣብ መብዛሕትኡ ሕብረተሰባት ዓለም ብደረጃ ሃገር ምዃኑ እዩ ዝኣብነት ደቂ ኣንስትዮ ብቁፅሪ ወይ ፍርቄን ወይ ከዓ ንፍርቂ ዝሓለፋየን ዝኾነ ህዝቢ ወይ ሃገር ከዓ ክዓብን ክግስግስን ይደልዩ እሞ ኸድኣ ንልክዕ ቦታ ናይተን ክንዲ ዝኣክል ቁፅሪ ዘለዎን ብተፈጥሮውን ሰብ ፍሉያት ጸጋታት ዝኾና ደቂ ኣንስትዮ ኣጓኒኻን ኣድኪምካን ከመይ ዝኣመሰለ ገስጋስ ከመይ ዝኣመሰለ ማሕበራውን ቁጠባውን ካልእ ወሰንቲ ምዕባለታትን ክረጋገጽ ይኽእል ሎሚ ዓለም ኣዝያ ማዕቢላን ዘመናዊት ኮይናናላ ኣብ ዝበሃለሉ እዋን ኣብ ከም ኣሜሪካ ዝኣመሰላ ሃገራት ከይተረፈ ንደቂ ኣንስትዮ ወሰንቲ መሰላት ክሕረመን ንማዕረ ስራሕ ማዕረ ክፍሊት ክስእና ከንዮዚ ዘሕዝን የለን። ኣብ ኣሜሪካ እኳ ከምዚ ዘሎስ ኣብተን ካልኦት ብቁጠባን ፖለቲካን ኣዝየን ዝተገድዓ ሃገራት ዘሎ ኩነታትን ምስልን ደኣ ከመይ ማለት ኢልካ ገሪሙካ ክትሓስብ ዝገብር ዘሕዝን ነገር እዩ። ገና ዓለም ንጓል ኣንስተይቲ ኣትሒታ ትርእን ትጸቅጥን እያ ዘላ። ነዚ ነገር እዚ ዘብርህ ጽሑፍ ወይ መጽሓፍ እንተዝጽሓፍ ገጻቱ እልቢ ምነብሮን ኢልካ እውን ምድፋር ይከኣል እዩ። ንኹሉ ንምሕጻር ግን እዘን ሓቅታት እዚኣተን ንርአ።
መጽላዕታት የርእዮም ዘሎ ካብ ነፍሲ ወከፍ ተሰሪሓት መጽእ $1 እተን 82 ሳንቲም ደቂ ኣንስትዮን ስርሓ ዘለዋ ደቂ ተባዕትዮ 18 ሳንቲም ክሰርሑ ከለዉ ደቂ ኣንስትዮ ከዓ 82 ሳንቲም የፍርያ ኣለዋ ማለት እዩ። ብኻልእ ኣዘራርባ እዚ ከሎ እቲ ሓቂ ግን ኣብ ክፍሊት ስራሕ ወድን ጓልን ማዕረ ክኽፈሉ ማዕርነት ክፍሊቶም ፍጹም ክኸውን ገና ብሕጂ ከባቢ 200 ዓመት ገድልዮ እንተዘይሞትክን ጥዕና ኣለክን ዝተባህለ ከምዚ ክመጽእ ከሎ እዩ። እቲ ካልኣይ ነጥቢ ጓል ፍሉይ ጸጋ ክንዲ ዝሃለዋ ኣብ ገዛና ኣብ ስራሕ ክንዲ ዝጎየት ፍርያታውን ክንዲ ዝተዓጻጸፈ ኣብ ክንዲ ዘኾለሰት ኢዳ ዝተነኽሰት ጥራያ ትርአ ዘላ ኣብ ብዙሕ መዳያት ብፍላይ ካብ ፖለቲካ ሒዛቶ ዘላ ወይ እውን ልክዕ ንምዃን ተዋሂብዋ ዘሎ ቦታ ዘሕዝን እዩ። ስለዚ ሕጂ እትፍታሕ ክትልሞ ዘይኮነት ከተምጽኦ ዘለዋ ተባዕ ፍርሒ ዝበሃል ዘይብሉ ጉዕዞ እናተኸተለት ኣብ ኩሉ መዳያት ህይወት ክትዕወት ጥራይ ዘይኮነት ምሕደርኡን ሓላፍነቱን ንምሓዝውን ክትመጣጠር ኣለዋ። ማዕረ ልዕልና እምበር ልዕልና ወዲ ጥራይ ዝሓዘ ዓለም ፍትሓዊ መስመር ክሕዝ ከቢድ እዩ። ስለዚ እዚ ክዕረ ኣለዎ። ንምዕራዩ ዝለዓለ ተራ ክትፃወት ዘለዋ ከዓ ጓል ኣንስተይቲ እያ። ኣብ ታሪክ ወዲ ሰብ ጓል ዝሓለፈቶ ጉዕዞን በፂሓቶ ዘላ ደረጃን ሰቒሉ ዝመጽእ ኣይኮነን። ብዙሓት ደቂ ኣንስትዮ ዓለም ከቢድ ዋጋ ዝኸፈላሉ ተሪር መንገዲ እዩ ነይሩ። ስለዚ ኣብኡ ሓኺረን እዘን ናይ ሎሚ ደቂ ኣንስትዮ ታሪክ ክሰርሓ ንነብሰንን ንኸምኣተን ደቂ ሰባትን ትርጉም ዘለዎን ኮይነን ክስስና እቲ ዝሓሸ ግዜ ሎሚ እዩ። ኢራን ኣብ ዝሓለፈ ሰሙን ካብ ዝነበረ ምዕባለታት ሓደ ላዕለዋይ መራሒ ኢራን ብኣዝዩ ዝሓረነቓና ኣሜሪካ ትዕቢተኛ ሃገር ኢሉ ብምጽዋዕ ብሳላ ደገፍ ኣላህ ሃገሩ ኢራን ንኣሜሪካ ኣብ ገጻ ጸፊዓታ ኽብል ተዛሪቡ። ንሱ ከምዚ ዓይነቱ መደረ ዘስምዕ ዘሎ ድሕሪ 8 ዓመታት እዩ። ኣያቶላህ ዓሊ ከመኒ ነዚ ክገብር ዝተገደደ ኣሜሪካን ኢራንን ኣብ ማእከላይ ምብራቕ ብዘለወን ረብሓታትን ኣሜሪካ ንሜጀር ጀነራል ቃስም ሱሌማኒ ናይ ኢራን ብድሮን ምስ ቀተለትን ኣብቲ ከባቢ ንኽልቲኣተን ሃገራት ዝሓወሰ ቅልውላው ኩናት ከይፍጠር መጺኡ ዝነበረ ዓብሲ ክፍታ ድሕሪ ምሕላፉ ንደገፍቱ ከበራት ዒሉ ዝገበሮ መግለጺ ነይሩ። ሓይልታት ሃገሩ ብጌጋ ንዘውደቕዋ ናይ ሲቪላዊት መንገዲ ኣየር ኣመልኪቱውን ንግዳያት ብዙሕ ደንጋጺ መልእኽቲ ይሃበን። ሎሚ ናብ 80 ዓመት ረጊጹ ዘሎ ኣያቶላህ ዓሊ ከመኒ እቲ ምኽንያት ንሓይልታት ኢራን ዲል ንዘይምኽላእ ተባሂሉ ዝተገብረ ኣተሓሕዛ ምዃኑ ከዓ ብዙሕ ዘማት ኣይኮነን። ንሱ ዘን ዝሓለፋ 2 ሳምንታት ፍሉያትን ፍጻሜታት ዝመልአንን ነይረን። ጥዑምን መሪርን ግዜ ኢለውን ክገልጸ ንኽእል ዝተምሃርናዮ ምዕራፋት ኣሎ። ህዝቢ ኢራን ብብዙሕ ሽግራት ሓሊፉ እዩ። ሕጂ ከዓ እነና ነቲ ኣሜሪካ ርእሲ ሓያል ዝዓለም እያ ዝብል ምስላ ኣላዲድና ገዲፍና ያሎና ኢሉሎ እንታይ ዋጋ ክኸፍለሉ ከም ዝኽእል ብዙሕ ከየገደሶ። እታ ናይ ዩክሬን ዝኾነት መንገዲ ኣየር ንኹሎም ተሳፈርታ ሓሙሽተ ወዲቓ ኣብኣ 176 ዝነበሩ ሰባት ብሙልኣቶም ህይወቶም ስኢኖም። በዚ ጉዳይ እዚ ልበይ ሓሪረ እዚ ከምዚ ኢሉ ከሎ ግን እቶም ነዚ ፍጻሜ እዚ ንፖለቲካዊ ረብሓታቶም ክጥቀሙ ሕኽ ዝብሉ ኣሓዝነሎም ኢሉ ከመኒ ወሲኹ ከዓ ንሕና በቲ ፍጻሜ ክንሓዘን ከለና ጸላእትና ግን ተሓጒሶም ለቂቦ። ከመኒ ነዚ መደረን መልእኽትን ኣብ ናይ 45 ደቓይቕ ይሕሊፍዎ። ነዚ ዝሰምዐ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እቲ ነብሱ ሃይማኖታዊ መራሒ ገይሩ ዝወስድ ካብ ዝቐረባ ግዜ ብፍላይ ከምኡ ዘይኮነ ብዛዕባ ኣሜሪካን ኤውሮጳን ሕማቕ ተዛሪቡሎ ክብል ኣብ ትዊተር ጽሒፉ። ኣያቶላህ ዓሊ ከመኒ ካብ 1989 ኣትሒዝዩ መራሒ ኢራን ኮይኑ ኩሉ ዓበይቲ ውሳኔታት ተሃገር ዝገብሮውን ንሱ እዩ። ብዙሓት ተንተንቲ ሎሚ ኢራን ናብ ኣሜሪካ ገጻ ትውርውረን ዘላ ዝተፈላለየ ኣእዳው ኣሜሪካ ኩናት ክትከፍተላ ዝፈታትን ነገር ምዃኑ ይገልጹ ኣለዉ ኣብዚ ዘለናዮ እዋን።
ዓዲ እንግሊዝ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ለንደን ኣብ ዝተኻየደ ዋዕላ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ቦሪስ ጆንሰን ኣፍሪቃ መጻኢ ከም ዘለዋ ኣብቲ መጻኢ ከዓ ሃገሩ ኣውራ መሻርክቲ ኮይና ክትሰርሕ ከም ዝደሊ ገሊጹ ኣሎ። ኣፍሪቃን ዓዲ እንግሊዝን ኣውራ ናይ ንግዲ መሻርክቲ ክኾና ከም ዘለውን ዝሰደዶ መልእኽቲ እውን ኣሎ። ኣብቲ ዋዕላ ብተፈጥሮን ብዝሒ ህዝባን ሃብታም ዝኾነት ናይጀርያ ብጸጋታት ድንቂ ትበሃል ኮንጎ ስትራቴጂካውን ታሪኻውን ብልጫታት ዘለዋ ግብፂ ኣብ ጉዕዞ ዲሞክራሲ ድሓን መንገዲ ተሳልያላ ዝበሃለላ ጋና ከምኡውን ድሕሪ ዘሕፍር ዛንታኣ ዳግም ትንፋስ ትዘርኣላ ትበሃል ዘላ ሩዋንዳ ምስ ካልኦት ሓያላ ሃገራት ኣፍሪቃ ኮይነን ተሳቲፈን። ኣፍሪቃ ቀደምን ሕጅን ሓያላትን ገበናትን ዝቀዳደሙላ ብጸጋ ተፈጥሮ ዝተጠቕጠቐት ገና ኣብ መዓላ ዘይውዓለቶ ግድዕቲ ኣህጉር እያ። ስለዚ ከዓ ኣብዚ ዘመናዊ ዓለም እውን ከምኡ ሻመዋላ ሓያላት ሒደት ኣይኮናን። ቻይና ንኣብነት ኣብዚ መዳይዚ ኣብ ኣፍሪቃ ብዙሕ መሓውራት ሰዲዳ ብዙሕ ትንቀሳቐስ ዘላ ሃገር እያ። ኣብ ዝሓለፈ ቀረባ እዋናት ሩስያ ተመሳሳሊ ጉዕዞታት ንምኻድ ንመራሕቲ ሃገራት ኣፍሪቃ ናብ ሃገራ ፀዊዓ ንቕሎታት ጀሚራ እያ። እንሆ ከዓ ሎሚ ዓዲ እንግሊዝ ነዚ ነገር እዚ ክትክተል ትርአ። እንተስ ጀማሪት ኮይና እንተስ ክንድቲ ተኣማንነት ኣይረኸበትን ግን መራሕቲ ኣፍሪቃ ኣብዚ ሕጂ እዋን ካብ ምስ ዓዲ እንግሊዝ ምስ ቻይናን ሩስያን ዝቀራረቡ ዘለዉ ይመስሉ ዝብሉ ተንተንቲ ውሑዳት ኣይኮኑን። ብግብሪ እውን እቲ ብበዓል ቻይና ናብ ኣፍሪቃ ዝወፍር ዘሎ ገንዘብን ካልእ ንግዳዊ ንጥፈትን ብኣማኢት ቢልዮናት ዶላራት ዝተዓጻጸፈ እዩ። ራእይን ዝኸድሉ ጽኑዕ መስመር ህንጸት ሃገርን ዘይሓዙ መራሕቲ ኣፍሪቃ ብገንዘብን ንዕኡ ዝመስል ካልእ ረብሓታትን ክሰድዑን ሃገራቶም ኣሕሊፎም ክህቡን ዘሎ ተኽእሎ ከዓ ንእሽቶ ኣይኮነን። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ። እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ በቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ንምዝኻሩ ቀንዲ ነታ ዜና ከስማዕኩም። ኣባላት ጸጥታ መንግስቲ ኤርትራ ሓያሎ ሰራሕተኛታት ማዕርፎ ነፈርቲ ስመራ ከም ዝኣሰሩ ምንጭታት ኤረና ኣረጋጊጾም። እቶም ዝተኣስሩ ልዕሊ 20 ዝኾኑ ሰራሕተኛታት ማዕርፎ ነፈርቲ ምስ ዘይሕጋዊ ንግድን ኮንትሮባንድን ብዝተሓሓዘ ከም ዝተኣስሩ ጽንጽንታታት እኳ እንተሎ ምኽንያት መእሰሪኦም ክረጋገጽ ኣይከኣልን። ማእሰርቲ እዞም ሰራሕተኛታት ሰዓበ ካብ ዱባይ ብኪሎታት ዝምዘን ንብረት እናምጻ ኣብ ንኣሽቱ ንግዲ ተዋፊረን ጸንሓ ደቂ ኣንስትዮ ንጥፈታተን ደው ከብላ ድሕሪ ዝተመሓላለፈ ትእዛዝ እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኤርትራ ብዶባት ምስ ኢትዮጵያ ጀሚሩ ዝነበረ ንግዲ ደው ድሕሪ ምባሉ ኣብ ዘይሕጋዊ ንግዲ ተዋፊሮም ንዝበሎም ሓያሎ ሰባትን ኣማይት ኣዱግን ከም ዝኣሰረ እቶም ምንጭታት ኣረጋጊጾም። ኤርትራ ካብ ሩስያ 2 ወተሃደራውያን ሄሊኮፕተራት ከም ሸመተት ማዕከን ዜና ስፖትኒክ ሓቢሩ። እተን ኣንሳት ዝዓይነተን ሄሊኮፕተራት ኣብ መወዳእታ ወርሒ ናይዚ ዓመት ናብ ኤርትራ ክበጽሓ ምዃነን እቲ ናይ ሩስያ ምንጪ ጠቒሱ። ኣብ ኢትዮጵያ ጎንደር ኣብ ዝካየድ ዝነበረ በዓል ጥምቀት ንግያሾ ከጽልል ዝቖመ ድንኳናት ኣዕንዱ ብምፍራሱ ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱን 250 ሰባት ድማ ብኸቢድን ፎኪስን ከም ዝቖሰሉን ማዕከናት ዜና መንግስቲ ኣረጋጊጸን። ብኻልእ ወገን ድማ ኣብ ሃረርን ሓያሎ ከባቢታት ክልል ኦሮሞን ኣብታ ዕለት ብዝተጓሃረ ምስ ብሄርን ሃይማኖትን ዝተተሓዘ ግጭታት ኣስታት 20 ሰባት ቆሲሎም። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቕርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። ሰላም ከመይ ተቕንዩ ፍትዋት ተኻተልቲ መደብ ጠጥዑም ምስ ሬድዮ ኤረና። እዚ ትወትር ረብዑ ዝቐርበልኩም መደብኩም መደብ ጠጥዑም እዩ። ንለሙን ከምቲ ልሙድ ንዓኹም ይኸውን እዩ ዝብልና የትሕዝቶ ኣዳሊና ኣብ ምድብ ሰዓትና ተረኺብና ኣለና። ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ብኽብሪ ክጸንሑ ዝዕድመኩም ኣዳላውን ኣቕራብን መደብ ተስፊት ዮሃንስ እየ። ሰናይ ምክትታል። ሳማና እታ ኬንያዊት ጎርዞ ሎም ረፋድ ስራሕ እናተጸበቑ ገለ ካብ ጽሑፋት ዓወት መንግስቲ ኣብየ ንብብ ነበርኩ። ብነብሰይ ሞራላዊ ትሕዝቶ ዝሓቖፈ ጽሑፍ
كبرهن قديو حتى زمسل مرداتها العل كم زناتو عينة صحفات وشت أو برتعونو السخلي فردن وسالنا بنباب قديفو كون النت زبالو صحف يغمد أمونغو موبايلي سراح كم زمسأني ملكتا رأيتني سرحي تاكسي مغانو محبار يدلديو سراح تاكسي بزوح نجار إنها تعذب كان إنها تتصور كان قدنا تات كتحرسو تحدر توعل دما زعللو زسحقو زباجو زمصوم غيرم زخدون كالوت عينت سباتن إنها رخبكا علتات كتحلف اتا سراح اب كبابي سلازنبرت نابوتا سراح بقلطف بصحكو حنت غرزو اب افدغ دويلا صنحتني كم لمود اتا لكسب مخانام سرغاغسكو كتاتو حبركوا سلامتا تلاوطنا بو في الشيخ زبلو سبات نمعالتهم بسحاق يمزقبلوا وايلي يامن فخسيل كدما نت سراح بدستا تسرحو تخدو بوتا رحاق زبلا نبرا قننكا من قد حاصرن كنوحن ابتزمص اكاسبي زمركوس قال سبات حزموت صنحو چنقت يزنبلكا قال دما نتخاب كال استقبلكا يرباش سمعيت يبرو بوتا حزا مغنت مستقمت كابيخا قدامي تحطانا برات باكستانيا سلازبالكو بزيكا سبات مخانا انت يزرخبكو خيلونا نابلكو افريقاوية هاقريد ما بقرنا افريقا تركب كوينا ايرترات بحال ملسكو او مو قربا بتندينا دا كميرا قربا بتخينا كبلا خلقو باكستانيا زبل قمتي نابي مناق عسكو أنا من قرن أفريقيا كيناويتي أفريقيا كم جمهور كاباهيلني زقرماكي كومي قمت كونس أنيحة تنزانيا توليدي كينيا عبيه تنزانيا ونها قريا قدا حق اجن اي كم كينيان كينيا عالمية سراح كغمي قالو سراح تاكسي مولو قزي خاليات سرحو سراح تاكسي مولو قزي يزهبو مو علي عربن قدامن كام حداري ابزقودنا ثاتيو مزقودنا ثات طبوق زمدنا لنخبلك دفر يقريت أكبر اللي همبر أفريقيا تمهير كاخت من لسات بيكا نابنت كنقركا أبوينا دين كاتسال نزبلون انتلو كاب نبرتين جنزبين أنا 5 اليوم كل جزء الزخاخرني أفريقيا ون كاب كل نقرنا اللي عليه نحن إنا ندليا بوتين نا أفريقيا وين زبلنا أم بيبكاير تخون أفريقياويان نافريقيا خم قبري مستقاملا كاب اخو صصوله تغبرو مسوص دما كم وصاتنيا خوينن كملسوا يبهغو موداتا تقليلوم زملسوا غن ابساند قريسا تصيروم يم إلنا نيرو حسب تبلكايسي حقو قوي حج نسخا نافريقيا خمي خاطريا فوكيس جن كاغزيف حتى دربيت لاي أنا سنف قدها قري كوازي يصففكو مسوشت أي تزاربكو ملسين مسماع تسبنا براد دونجيا مسلاني يقريتا قبر اللي فتسيم هو بحساب كازي نبرر استديال عيله نو تدني قنبر أفريقيا بحلمي ديك قالب بمنا الله مزمور فقري زميرنا الله كينات ورا كينات أبقعو أبلداتها عللتها تسميعو أفريقيا علمي مدرسة سلام كوينا بحلمي أنش إلى خينا قرا خبتا قطمي قنك أمو بينا عاقمي تيدا سؤالك نو انتاي دي مسلكي
أب سرح تاكسي بسح عين السبي زقات مكا بارنا يسرح كوميو بزحت أفريقيا أحواتي ونا قات إمام ندو كم زناتكي وشت غازة فتش تلقت زلوار استي هاب تاكسخ سمعجن بونت بخر إزنيو نشتر ما يخي أفريقيا يفكره نحطو غنم من لاس مالتيو صقم ما نمفتح جن عقمي بالليل زبل امنات قد حريره كابتمنيت زحلف تبقسي وسركن بلك عز بلكي انتي كقبر كم زخيرون زفلت اي مسلنن كابلو مجن ما بصعايت اتو كلفت اني عندنا افريقياوያን زهاسينا ነገር እንተሎ አዚና ስምዒታውያንና هو خصانيا خب موساد دحرين بلن ندن وسدو نخد وسانه ابر اسناب سيلنا خنوصو يزلنا مجمرتا مس نفس خارجي الكا تزرارب اتزفكر افريقيا انت انا عاي نفكر كواخ معدوخه منبر زقلاقلا فتح انت كله خل زبل حتو ابر اسخا ملالز رديل دما اتعقمي باللين زبل سب استقبر عقمو نمفتاش تبقسو خي وسده حل نواد كي مويو اتسبات زقبرو خنقبرقن عقم لنا بونت از امنت زئمن كمتم قيستن قلستن عقم خلوكا فلما زد ليكا كتلوت كم تخيل نفسها مأمانيو ملوات دما كاب نفسها يجمر بعد حدار ديها نعلا لا أمنقوا بلا نبحوتا أتوات هو بعد حدارنا بغلعون سلازي ديك خاب زعب أفريقيا فلتو زلوهم بزحلو بوحدو نزح لفنت صغت واتسع لكا أبزع دي كندي غيركي بقداي حتتكو حجرا شوعة عمتي كوينو انتاي سكت صبغ نقر دحرخل تورحي بعود حق مرقه لومي ناي موداتها مرمران موسى دي زخيد زلخو حسيت حوكس زلخو زيادة جن أبوينا دين بحوكس فنشح كبلو ترائمني نفسي مسيلخ نبر بسوح دقيفو من يوم أفريقياوين ولدي كبدا يمزبلو عنو وجاخا سحاق قسانات حقوس هيوتنا يدوك نمرأيهم زنبرو سلازي دحر ما مرقتا كينا اخت كدغت بصحي اخي مالتيو انت الكاني انت مبصح مالت عدل زقبركو وي قساب حجي زي تغير نقر روح نقركا ممصي مخنيات هيرسعكن حزب كينيا ازين نصف حزبيو اصبي غزفلطو حزب سلازخونه امبر بتوم كالوت حزبتاتون طعومات مخانم سير دانيو سلازي نقول نصهنو انجونتون سنت حققن مليويو هاجر يكونن اهغور كغيرو زخدو منسيات زرفتن عمصن كوينوم دخوم ككلابوتي ينبرو كبز عب خساران ودقتن ني حد حبرتسب انت كله خال تدغاغافي تملالاي حزبيو ابتغبار حققن نغر مكايو مسبلات قصبات بحساب حالات كربش አይደለኹን እናተይ ዕላማ ኣብዚ ነገር እዚ ንመቐይሮ ዝኸውን ሓንቲ ነጥቢ ከቐምጥ እየ ዝደሊ ንኬንያን ህዝባን ተግባረ ሕጋን ገለ ነገር ከይበርከትኩ ካብዚ ዓለም ከይሰናበት ወትሬ ንፈጣሪ ዝልምኖ ህዝቢ ኬንያ ለዋ ህዝቢ ይበጃኻ ብልቤ ዘፍቅሮ ዘንክል ተወርሒ ምሒር ነዊሕና ንለዋ ድሕር ደጊም كاب حقفة كينيا زفلين يلان مويتوين ناب حقفة عب حساب كنا حاسب ندخيلنا ناب عبيت كنا سقاقرينا حلمتاتي عبيتيوم نيشت حليمي قل خب زي ركب عب حليمي قن نيشت انت سرح كيبلس بهاليتي إذا بأمريها نتعز اللغة كينيا كتفتوكا قداميا مفاسيه ديكان مسحب بس أحتان كتكون ترأيني سوهيلي تزارب دو حتى تتني وريدني عدل انت زركب جن بهم ولاني اي تقاقه
أبز معبل أوان كل نجر سروحيو عدل زد اللي يلقات أمين ترفي مزيو سواهيلي بصحة هاجرات أفريقيا سلزاربو نحبر من رداد أنكو أفريقيا خوني منه قالت ملكيو أنكو على كده هندي صبو زاربه أنكو هندا بخميلة مدكيو وين يقولكو خان مش أبوي هنداوي أديكا باكستان أنا هم تزنقركو ها كينياويت أبوي هنداويت كجبرانية يتعالسن نحد نجار يفلت أكامبر أب هيوت دك سبت الكازاتو سبا يكونن أبولك أو حرنا دك سبات يأمن أفريقاويان حبر لنا نابنت معباي حواي كريستيانيو أنا خا مسلمنا أمن بيت كريستياني يبصحو مسجد يبصحني انت يا أخم تبلو اسكالو تمسحافكم نباهال نهيوتنا بتزردعنا قولنا إنا نوسدا كينيا حوية يدريالو وابز بالزعباقن بزي كدم غنات من الرادة حوي كدم غلت عامتها بيلو أبز عدي تمرت وديو أب كينيا يسرح اللو بعل الدات حبيرنا خنخبرو مديبنا نيرنا انت خنايا يتخاون اللين حجي نمر عدالو لو أبوي من البات دخون هنداويتي مرعويلي مثلني حيزوه هند خيدو سلمتها كم زخدكو خيفلتكو هند بزيحة مليسة إلو سحيقوني قرمكاي كسحق كاللخو كرتم إلا انت سحيقه إذا سحقي أفريق أنت تسحقو يزبل تفلت إحاقن نا أفريقا فوسان حمامان أفريقاويان مخنا وشتنا نمفواس أبرتي أخك على سي حلمين بوتا حلمين كينيا بلسكا بس حلقو عقم غمر مراك بلالكي بلني حد معالتي أب أفريقايا رغبنا أبا حسابات نحساب شاول سامانا تا كينياوي تلك ذكرني سنايت مني تيجريز تفانا خوا سامانا دقمكو بوشت أي مس عبيت حسابات قديفات نتعازرات نهاجري انتهز حال ملا ندك هاجري انتهز مني اللوم قال ان نحسبكو من قديك أتسألكو تسفيت يوهانس عسرات الري كرتشحن عسران راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف لإرتوالن غازيتنياتا زدالو نتا راديو نبعث لبي تذكرو دو عركخا أتبسعي بسعي هرر مدربدا سمئن قفعن مساقاز تأنكدا ولاون أبتورة ديب نبراب قدلي سلام كي عمركا زخونكا خولي أتوكوا قون خاز نبري حلمونا أمرري عندي زخونكا تسفانا بربري سب سبو سب زخبري تذكرو دو تمال زنبري مستسقلكم ما تسنعنا جلبا صفع معبل لنا لا تما ايوت كامتان خي حسما حبوز سنقكا كتقبر علاما تحرقن ابت تسفى البو دبان قمي بحر مستقلمي يوتو مستقلمي تنفاسهن حلفت ببحري عجو خي وردكا لمينو الكان فتاري بسخاقن مسرقز كامدري وصاق معاتك نسخا بيتكا خي تبري قزيخا مسكباكايو بحن تختخ حبري استبكلا قصلي رأسخا كابز حري نسخا سجيركا على ما خاقن مسات حالك أيوب بحري
بمنفس نالقسه بلبو حزين الكا تزخرو زي بلي عركنا يسجدكا اتكواز من طلو بحري كم نبعت عسا بزي الرئمسلي حمق كان نقنزو كمزا حدش قسلي سليئو صدرؤن فتوتن نبعتهم توديئو السدما بهلوكا مردئكا سميعو سلامت آئخا سلا علامة خانبيعو نمسقنكا رزنات عدا فرس بخرته مقوح اتحاده بفرد ساب اتحاده بسحتة سبب بخلته مقوح نحن تروح وريدو ابتليتو زي وقاع ابتزتندك حلو اوز انكره بخمراء شاخ زري اوز تحسره يترف نود ساب نبلعي زيت منيو تهد سيمز بلوو زولدات هيترأيو فردات كنسنا كن حقي كنكرم زانتا فقري قاتم كارت زقرم مستندك ايوان معدو بمعدو حقن حصرون نركبنا ناقاردو تمسات دنقاس البيب زنقدو نيرو بقلحتا من اختين نساددو ببوغنا من يا منيو نابلنا نتأهير معريهم مستفتوات ان حدر دماغ صورر قوت مأسرتنا قنا كي تراقفه ببتري بجغراف أكلنا نتغرفه سجنا كل دليتاتو كنسو تنفيقو لبنا جن فقر قسعو فقر يتباهقو انتايمو كفقر حيورات كاب مسلق ايودات بخل التموقع نزحن تروح أبحدهم موت أبسلالوت موت زانب سنانا هاللوات بمستقر دبدبي كابنا بي وحز تسفى من برنا بفقري ترقوم يحز شعب لساب أبزي فقر ترائيوو نباج أوازي حشكها بيدوو وشل منفسنا مبري رخيبو خك أزازي اتفقري مكور سقاي اتقهسات مرير سقاي ايرد وريدنا مأسرتي ابحد بوتها كلتا وقتي بخلت موقوح نزا حنت روح قطعمي سيراك ابرهام الدرسر حشفراي كلتا شحن 10 غلطان فتوات تغتاتلت مدبنا بزغرمنا لكم تحستوا عاقبكم تزانيكم كتكونوا تستانا قبرنا نايلم تحستنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويوان قرب لكم تلالي وصحفات نزلو بترمون دادراشانا نابريدي إرنا @gmail.com وي ريدي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنا يو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناي مل اختصاص انك تقدفوا لي كم تخقلوا كزغاخركم دالي بسترفه بزمس ربوع اب تمساسال ساعتن بستفليت حسن كساب نراخب
تطعمو مس راديو رنا ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቕርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ረና ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ንምዝዛም ዜና ደጊማ ኣስማዕኩም። ኣባላት ጸጥታ መንግስቲ ኤርትራ ሓያሎ ሰራሕተኛታት ማዕርፎ ነፈርቲ ከም ዝኣሰሩ ምንጭታት ኤረና ኣረጋጊጾም። እቶም ዝተኣስሩ ልዕሊ 20 ዝኾኑ ሰራሕተኛታት ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ምስ ዘይሕጋዊ ንግድን ኮንትሮባንድን ብዝተሓሓዘ ከም ዝተኣስሩ ጽንጽንታታት እኳ እንተሎ ምኽንያት መእሰሪኦም ክረጋገጽ ኣይከኣለን። ማእሰርት እዞም ሰራሕተኛታት ሰዓበ ካብ ዱባይ ብኪሎታት ዝምዘን ንብረት እናምጻ ኣብ ንኣሽቱ ንግዲ ተዋፊረን ጸንሓ ደቂ ኣንስትዮ ንጥፈታተን ደው ከብላ ድሕሪ ዝተመሓላለፈ ትእዛዝ እዩ። ካብ $3,000 ዘይበዝሕን ብኪሎታት ጥራይ ዝምዘንን ኣቕሑ ካብ ዱባይ ብነፈርቲ እናምጻ ናብረን ክመርሓ ጸንሓ ቈጽሪ ደቂ ኣንስትዮ እናዛየደዩ ክመጽእ ጸኒሑ እንተኾነ ኣብዚ እዋን እዚ ደው ኢሉ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኤርትራ ብዶባት ምስ ኢትዮጵያ ጀሚሩ ዝነበረ ንግዲ ደው ድሕን ምባሉ ኣብ ዘይሕጋዊ ንግዲ ተዋፊሮም ንዝበሎም ሓያሎ ሰባትን ኣማይት ኣዱግን ከም ዝኣሰረ እቶም ምንጭታት ኣረጋጊጾም። ኤርትራ ካብ ሩስያ ክልተ ወተሃደራውያን ሄሊኮፕተራት ከም ሸመተት ማዕከን ዜና ስፑትኒክ ሓቢሩ። እተን ኣንሳት ዝዓይነተን ክልተ ሄሊኮፕተራት ኣብ መወዳእታ ወርሒ ናይ ዝዓመት ናብ ኤርትራ ክበጽሓ ምዃነን እቲ ናይ ሩስያ ምንጪ ጠቒሱ። እተን ሄሊኮፕተራት ፈኰስቲ ወተሃደራዊ ንብረትን ክሳብ 9 ሰባትን ከጓዕዛ ዝኽእለን። ዝሓለፈ ዓመት ኣብ ወርሒ ጥቅምቲ ኣብ ሶቺ ኣብ ዝተኻየደ ዋዕላ ሩስያን ሃገራት ኣፍሪቃን ኤርትራ ትርከበን ሓያሎ ሃገራት ናይ ልዕሊ $4 ቢልዮን ሄሊኮፕተራት ነፈርቲ ወግእን ካልእ ኣጽዋርን ንምሽማት ስምዕ ከም ዝኸተማ ኣብ ጊዜኡ ተገሊጹ እዩ። ኣብ ኢትዮጵያ ጎንደር ኣብ ዝካየድ ዝነበረ በዓል ጥምቀት ንገያሾ ከጽልል ዝቖመ ድንኳናት ኣዕንዱ ብምፍራሱ ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱን 250 ሰባት ድማ ብኸቢድን ፎኪስን ከም ዝቖሰሉን ማዕከናት ዜና መንግስቲ ኣረጋጊጸን። ብኻል ወገን ድማ ኣብ ሃረርን ሓያሎ ከባቢታት ክልል ኦሮሞን ኣብ ታዕለት ብዝተጓሃረ ምስ ብሔርን ሃይማኖትን ዝተተሓዘ ግጭታት ኣስታት 20 ሰባት ቆሲሎም። ጥምቀት ኣብ ኢትዮጵያ ንምብዓል ምድለዋት ኣብ ዝግበረሉ ዝነበረ እዋን ብፍላይ ኣብ ሓያሎ ከባቢታት ክልል ኦሮሞ እቲ ጽምብል ብባንዴራታት ኢትዮጵያ ዘንጸባረቐ ኸይከውን ካብ ሓያሎ ወገናት ተኽልል መጠንቀቕታታት ክቕርብ ጸኒሑ እዩ። በንጻር እዚ ድማ ኣብ ጎንደር እቲ በዓል ብባንዴራታት ኢትዮጵያ ዘንጸባረቐ ጥራይ ዘይኮነ ንኤርትራ ዝሓወሰ ካርታ ኢትዮጵያ እውን ፈቐዱ ክረውዕ ኢሉ። እቲ ንኤርትራ ጸንበረ ምርኢት ካርታ ኢትዮጵያ ኣብ ቅድምቲ ንመንግስቲ ኤርትራ ወኪሉ ኣብ ጎንደር ኣብ ዝተኻየደ ጽምብል ዝተሳተፈ ሚኒስተር ትምህርቲ ነበርን ኣምባሳደር ኤርትራ ብኢትዮጵያን ኣቶ ሰመረ ርእሶም ብምዃኑ ንሓያሎ ኤርትራውያን ኣቖጢዑ። ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ድሕርቲ ምስ ፕረዚደንት ኢሳያስ ዝገበርዎ ርክብ ንኤርትራ ዝሓወሰ ካርታ ኢትዮጵያ ኣብ ወግዓውን ዘይወግዓውን ኣጋጣሚታት ምርኣይ ዝውቱር ኮይኑ ኣሎ። ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ሓፈሻዊ ትሕዝቶና ኣብዚ ዛዚምና ኣሎና። ስለምክታልኩም ደጊምና ንመስግን። ሰላም